1960 واري ڏهاڪي ۾ آيل سائي انقلاب، Green Revolution، جي نتيجي ۾ متعارف ٿيل نون ٻجن، ڪيميائي ڀاڻن، زرعي مشينن، زرعي زهرن جيتوڻيڪ پيداوار وڌائڻ ۾ نهايت ئي اهم ڪردار ادا ڪيو پر وقت سان گڏ زرعي زهرن جي مسلسل استعمال جي نتيجي ۾ فصلن ۾ جيتن ۽ بيمارين ۾ قوت مدافعت گهڻي وڌي آهي. وڌندڙ جيتن ۽ بيمارين جي مسئلي تي ضابطو زرعي زهرن جي ذريعي مشڪل ٿيڻ لڳو آهي. زرعي زهرن جي گهڻي استعمال سان ماحولياتي گدلاڻ روز بروز وڌي رهي آهي. زرعي زهرن يعني پيسٽيسائيڊز جي ڪري انسانن ۾ ڪينسر جهڙي موذي مرض ۾ پڻ اضافو ٿيو آهي. ان صورتحال کي منهن ڏيڻ لاء زرعي سائنسدانن پاران جيتن ۽ بيمارين جي گڏيل ضابطي واري حڪمت عملي يعني آء پي ايم کي متعارف ڪرايو ويو آهي. آء پي ايم ۾ زرعي زهرن کي جيتن ۽ بيمارين جي ضابطي لاء آخري حربي طور استعمال ڪيو وڃي ٿو. جڏهن ته ان کان پهرين بچاء واريون تدبيرون اختيار ڪيون وڃن ٿيون. آء پي ايم جا بنيادي طور تي چار اصول آهن، جن جو مقصد آبادگارن جي فصلن کي نقصان رسائيندڙ جيتن کان بچائڻ جا گڏيل طريقا ٻڌائڻ ۽ ڀلا فصل اگائڻ. آء پي ايم جو اصول پهريون، جيتن جي روڪٿام، جيتن جي روڪٿام لاء فصلن ۾ گند گاهه کي وڌڻ هرگز نه ڏجي. بيجا يوريا ڀاڻ جو استعمال نه ڪجي. بنا ضرورت جي زهرن جا ڦوهارا نه ڪجن. يعني فصل ۾ جهڙي قسم جو جيت هجي، ان کي ڪنهن زرعي ماهر جي مشوري سان سڃاڻپ ڪرڻ کان پوء ضروري زهر جو استعمال ڪرڻ گهرجي. نقصانڪار جيت هڪ فصل کان ٻئي فصل ڏانهن زرعي اوزارن جي ذريعي به پکڙجن ٿا. ان ڪري ضروري آهي ته استعمال ٿيل اوزارن جهڙوڪ گوبل، راجاهر، ڪيڻ، ڪلٽيويٽر وغيره جهڙن زرعي اوزارن کي چڱي طرح صاف ڪري ان کان پوء هڪ زمين کان ٻي زمين يا هڪ فصل کان ٻئي فصل ڏانهن منتقل ڪجي. آء پي ايم جو اصول ٻيو، جيتن جو بچاء. نقصانڪار جيت هر هنڌ زمين ۾ هوندا آهن، جن جي نقصان کان بچاء لاء بچاء واري حڪمت عمليء جو سهارو وٺڻ گهرجي. ته جيئن فصل اقتصادي نقصان کان بچي سگهي. فصلن جي وار ڦير ڪجي، ساڳئي قسم جا فصل ساڳي زمين ۾ بار بار نه پوکجن، ٻي صورت ۾ جيتن ۽ بيمارين کي واڌ ويجهه لاء سٺو ماحول ملي ٿو ۽ فصلن جي پيداوار گهٽجي ٿي. آء پي ايم جو اصول ٽيون يعني جيتن ۽ بيمارين جي جاچ پڙتال. آبادگار کي فصلن تي روزمره جي بنياد تي جاچ پڙتال ۽ معائنو ڪرڻ جي ضرورت هجي ٿي يعني آبادگار کي روزانو پنهنجي فصل ۾ گهمي جيتن ۽ بيمارين جي جاچ پڙتال ڪرڻ گهرجي جنهن سان ئي اندازو ٿيندو ته فصل تي نقصانڪار جيتن جو حملو ڪيترو آهي ۽ فصل کي نقصان ڪيتري قدر ڏئي رهيا آهن ته جيئن تڪڙي روڪٿام ڪري سگهجي. جيتن ۽ بيمارين جي نقصان کان بچڻ لاء چار بنيادي ضابطا تجويز ٿيل آهي پر ائين هرگز نه سمجهڻ گهرجي ته ڪٿان ڪنهن وچ تان فصل جي وچ تان يا ٻاهران ڪنهن ڪناري سان گذرڻ وقت اندازو ڪري سگهبو ته فصل ۾ جيت ڪيتري حد تي پهتل آهن ۽ جنهن جي بنياد تي ڪو فيصلو ڪري ڦوهارو ڪري سگهجي. انهن اصولن کان پوء جيتن ۽ بيمارين جي ضابطي جا سائنسدانن پاران جيڪي ضابطا ٻڌايا ويا آهن انهن ۾ پهريون آهي بايولاجيڪل ڪنٽرول يعني بيمارين ۽ جيتن جو حياتياتي ضابطو. هن ضابطي هيٺ ٽرائڪوگراما جا ڪارڊ ڪمند جي ڪيئن کي ضابطي ۾ آڻڻ لاء استعمال ڪيا وڃن ٿا. هنن ڪارڊن تي ٽرائڪوگراما جا آنا لڳل هجن ٿا، جيڪي فصل ۾ هڻڻ کان پوء ڦٽي ظاهر ٿين ٿا ۽ نقصانڪار ڪيئن کي کائي ناس ڪن ٿا. نم جي ڳار جو، نم جي پائوڊر جو، تماڪ جي ڳار جو پڻ استعمال ڦوهاري طور فصلن ۾ ڪيو وڃي ٿو ته جيئن جيتن ۽ بيمارين کي ضابطي ۾ آڻي سگهجي. ڪيميڪل ڪنٽرول يا زرعي زهرن ذريعي جيتن ۽ بيمارين جو ضابطو. زرعي زهرن جي استعمال کان پهرين پيسٽ اسڪائوٽنگ يعني جيتن جي جاچ پڙتال لازم طور تي ڪرڻ گهرجي، جنهن جي بنياد تي مناسب ڦوهارا ڪجن، جنهن سان ماحول ۾ آلودگي به نه ٿئي ۽ نقصانڪار جيتن ۽ بيمارين تي ضابطو پڻ اچي سگهي. ڪلچرل ڪنٽرول يعني ڪلچرل ضابطو، زمين جي تياري ڪرڻ، فصلن جي صحيح چونڊ ڪرڻ، فصلن جي وار ڦير ڪرڻ، فصلن جي چوڌاري هنڌن وارن فصلن جون قطارون هڻڻ وغيره شامل آهن. هنڌن وارن فصلن منجهان مراد هي آهي ته جيئن. وڻن جي چوڌاري اسان گينڊي جون قطارون يا سورج مکي جون قطارون يا داڻي وارن فصلن جهڙوڪ جوئر وغيره جون قطارون لڳائي وڃون ٿا، جن قطارن جي ٻج تي پکي اچن ٿا ۽ اهي پکي نه صرف اناج چڳن ٿا پر ساڳئي وقت ووڻن ۾ يعني فصل ۾ جيڪي ڪينئان هجن ٿا انهن کي به کائي ناس ڪن ٿا. اهڙي طرح زمين جي چڱي ريت تياري پڻ نقصانڪار جيتن جي حملي کي گهٽائڻ ۾ مددگار ثابت ٿئي ٿي. فصلن جو انتخاب يعني جنهن علائقي ۾ اسان جنهن فصل تي جيتن جو حملو گهٽ ٿئي ٿو اهو لڳائڻ سان پڻ نقصانڪار جيتن جي نقصان کان بچي سگهون ٿا. هٿرادو ضابطي وارو طريقو يعني فزيڪل ڪنٽرول زمين تي هر هلائي ان کي کولي ڇڏجي ته جيئن زمين ۾ موجود جيت ظاهر ٿين ۽ جيتن کي پکي کائي ناس ڪري سگهن. ان سان گڏ اهي ظاهر ٿيل جيت اس لڳڻ جي ڪري ناس ٿي وڃن ٿا. اهڙي طريقي سان اسان هٿرادو طور تي به جيتن کي خالي زمينن ۾ هر هلائي ۽ ضابطي ۾ آڻي سگهون ٿا. آء پي ايم جو اصول نمبر چوٿون، جيتن ۽ بيمارين کي روڪي رکڻ. فصلن ۽ ڀاڄين ۾ نقصانڪار جيتن کي روڪي رکڻ لاء مختلف قسمن جا ڦندا يا ڄار لڳايا وڃن ٿا، جهڙوڪ فيرامون يعني جنسي ڦندا يا ڪيميائي خوشبو وارا ڦندا. نمبر ٻيو، جيتن جي چنبڙڻ وارا ڦندا. نمبر ٽيو، هٿ بتين يا بلبن وارا ڦندا. فيرامون يعني جنسي ڦندن يا ڪيميائي خوشبو وارن ڦندن ۾ ٻنهي نر ۽ مادي نقصانڪار جيتن کي ڪشش ذريعي ڄار يا بوتل ۾ ڦاسائي ناس ڪيو وڃي ٿو. اهي ڦندا بيٺل فصلن يا وڻن تي ٽيهن کان چاليهن فٽن جي فاصلي تي لٽڪايا وڃن ٿا. نمبر ٻيو، جيتن جي چنبڙڻ وارا ڦندا. هن طريقي ۾ بيٺل فصلن ۾ نيري يا پيلي رنگ جا ڪارڊ لڳايا وڃن ٿا، جن تي گريس لڳل هجي ٿو. جيت رنگ تي ڪشش تي اچن ٿا ۽ ان تي چنبڙي وڃن ٿا. نمبر ٽيو، هٿ بتيون يا بلبن وارا ڦندا. رات واري پهر ۾ فصلن تي پيلي تيز روشني يا بلو روشني ذريعي جيتن کي ڪشش ڪري ڪيميائي دوا گاسليٽ يا پاڻي جي ٽب ۾ ڪيرائي ناس ڪيو وڃي ٿو. جڏهن ته فصلن جي بيمارين تي ضابطو آڻڻ لاء بيمار ٻوٽن کي پاڙان پٽي ساڙي ناس ڪيو وڃي ٿو.